خىتاي شەرقىي تۈركىستاندىكى ئىرقىي قىرغىنچىلىق سەۋەبلىك ئۆزىگە ئېمبارگو يۈرگۈزگەن ئامېرىكا ۋە كاناداغا قارشى ئېمبارگو يۈرگۈزدى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىقى بۇ دۆلەتلەردىن كەلگەن بىر قىسىم شەخس ۋە تەشكىلاتلىرىنىڭ قارا تىزىملىككە كىرگۈزۈلگەنلىكىنى ئېلان قىلدى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ باياناتىدا ئامېرىكا ۋە كانادانىڭ ئالدىنقى ھەپتە بىر تەرەپلىمە جازا يۈرگۈزگەنلىكى ئەسكەرتىلدى. باياناتتا بۇ دۆلەتلەر خىتاينىڭ ئىچكى ئىشلىرىغا ئارىلىشىشنى توختىتىشى كېرەك دېيىلدى. خىتاينىڭ بۇ قارارىغا ئامېرىكىدىن ئىنكاس كەلدى. تاشقى ئىشلار مىنىستىرى بلىنكېن خىتاي كىشىلىك ھوقۇق ۋە ئاساسىي ئەركىنلىكنى قوغدايدىغانلارنى قورقۇتۇش ۋە جىمىقتۇرۇشقا ئۇرۇنۇۋاتىدۇ، دېدى. خىتاينىڭ بۇ يۆنىلىشتىكى ئۇرۇنۇشىنىڭ شەرقىي تۈركىستاندا داۋاملىشىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى تۇرۇش جىنايىتى توغرىسىدىكى خەلقئارالىق تەكشۈرۈشنى تېخىمۇ كۈچەيتىدىغانلىقىنى كۆرسەتكەن بلىنكېن، خىتاينىڭ ئامېرىكا خەلقئارا دىنىي ئەركىنلىك كومىتېتىنىڭ ئىككى ئەمەلدارىغا قاراتقان ئۆچ ئېلىش قارارىنى ئەيىبلىدى. ئامېرىكىنىڭ كانادا، ئەنگلىيە، ياۋروپا ئىتتىپاقى ۋە باشقا ئىتتىپاقداشلىرىنى خىتاينىڭ ئۇيغۇرلارغا قاراتقان كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىگە خاتىمە بېرىشكە چاقىرغانلىقىنى بايان قىلغان بلىنكېن، خىتاينى خالىغانچە قولغا ئالغان ئېتنىك ۋە دىنىي ئاز سانلىقلارنى قويۇپ بېرىشكە چاقىردى. شىۋېتسىيەنى ئاساس قىلغان كىيىم-كېچەك دۇكىنى زەنجىرى H&M خىتاينى شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇرلارنى پاختا ئېتىزىدا مەجبۇرىي ئەمگەككە سېلىش جىنايىتى بىلەن ئەيىبلەپ، بۇ رايوندىن پاختا سېتىۋېلىشنى توختاتقانلىقىنى جاكارلىغاندىن كېيىن، بۇ ماركىنىڭ مەھسۇلاتلىرى خىتايدىكى مال سېتىۋېلىش سۇپىلىرىدىن ئۆچۈرۈلۈشكە باشلىدى. نايك، ئادىداس، بۇربېرى، يۇنىكلو ۋە لاكوستې قاتارلىق دۇنيا ماركىلىرىنىڭ شەرقىي تۈركىستاندىن پاختا سېتىۋالمايدىغانلىقىنى ئېلان قىلغاندىن كېيىن، خىتاينىڭ بۇ شىركەتلەرنىڭ مەھسۇلاتلىرىنى ئېلېكترونلۇق سودا تور بېكەتلىرىدىن چىقىرىۋېتىلگەنلىكى مۆلچەرلەنمەكتە. ئىگىلىنىشىچە، H&Mنىڭ مەھسۇلاتلىرى ئەلىبابا، پىندودو، JD.com ۋە تىمال قاتارلىق تور بېكەتلىرىدىن ئۆچۈرۈلگەن. خىتاي دۆلەت تاراتقۇلىرى بۇ ماركىلارنى مەملىكەت مىقياسىدا بايقۇت قىلىشقا چاقىرغان. ئەنگلىيە باش مىنىستىرى بورىس جونسون ئەنگلىيەنىڭ شەرقىي تۈركىستاندا كىشىلىك ھوقۇققا دەخلى-تەرۇز قىلغان تۆت خىتاي ئەمەلدارى ۋە بىر ئورگىنىغا ئېمبارگو يۈرگۈزۈش قارارىدىن كېيىن، بۇ ھەپتە ئاخىرىدا تىۋىتتېردا يوللىغان ئۇچۇرىدا ئۇيغۇرلارنى تىلغا ئالدى. جونسون ئىجتىمائىي ئالاقە تورىدا بايانات ئېلان قىلىپ، ئۆزىنىڭ ئۇيغۇر مۇسۇلمانلىرى سەۋەبلىك خىتاينىڭ ئېمبارگوسىغا ئۇچرىغان شەخسلەر بىلەن بىللە ئىكەنلىكىنى ئېيتتى. 22-مارت ئەنگلىيە، ياۋروپا ئىتتىپاقى، ئامېرىكا ۋە كانادا بىلەن بىرگە خىتاي ئەمەلدارلىرىغا ئېمبارگو يۈرگۈزگەندىن كېيىن، خىتايمۇ ئەنگلىيەگە قارشى ئېمبارگو قارارىنى ئېلان قىلدى. ئەنگلىيە باش مىنىستىرى بورىس جونسون ئىجتىمائىي تاراتقۇلاردا خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇرلارغا قاراتقان بېسىمىنى بايان قىلىپ مۇنداق دېدى: بۈگۈن ئەتىگەندە مەن ئۇيغۇر مۇسۇلمانلىرىغا قارىتىلغان ئېغىر كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىنى يورۇتۇپ بەرگەن بىر قىسىم كىشىلەر بىلەن سۆزلەشتىم. مەن ئۇلار ۋە خىتاي ئېمبارگو يۈرگۈزگەن باشقا ئەنگلىيە پۇقرالىرى بىلەن بىللە تۇرىمەن. ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېن ئەنگلىيە باش مىنىستىرى بورىس جونسون بىلەن ئۆتكۈزگەن تېلېفون سۆھبىتىدە دېموكراتىك دۆلەتلەرنى خىتاي تەشەببۇس قىلغان بىر بەلباغ بىر يول تۈرىگە قارشى بىر تەشەببۇسنى ئوتتۇرىغا قويۇش تەكلىپى بەرگەن. بايدېن ھەپتە ئاخىرىنى ئۆتكۈزمەكچى بولغان دېلاۋېردىكى پىرېزىدېنت ئايروپىلانىدىن چۈشكەندە مۇخبىرلارنىڭ سوئاللىرىغا جاۋاب بەردى. بايدېن ئەنگلىيە باش مىنىستىرى بورىس جونسون بىلەن تېلېفوندا كۆرۈشكەنلىكىنى تىلغا ئېلىپ، ئۆزلىرىنىڭ كىلىمات ئۆزگىرىشى ۋە شىمالىي ئاتلانتىك ئەھدى تەشكىلاتى ئىتتىپاقىنى كۈچەيتىش مەسىلىلىرىنى مۇزاكىرە قىلغانلىقىنى بىلدۈردى. بايدېن مۇنداق دېدى: بىز يەنە خىتاي مەسىلىسىنى تىلغا ئېلىپ، ئۇلارنىڭ يول ۋە بەلباغ ئۈستىدىكى رىقابىتىنى مۇزاكىرە قىلدۇق. مەن دېموكراتىك دۆلەتلەرنىڭ بۇنىڭغا ئوخشاش تەشەببۇسىنى ئوتتۇرىغا قويۇپ، قىيىنچىلىقى بار ئاممىغا ياردەم بېرىشنى تەۋسىيە قىلدىم. ئامېرىكىنىڭ ئېمبارگوسىغا ئۇچرىغان ئىران ۋە خىتاي دىپلوماتىيە مىنىستىرلىرى شەنبە كۈنى 25 يىللىق ھەمكارلىق كېلىشىمى ئىمزالىدى. ئىران دۆلەت تاراتقۇلىرىنىڭ خەۋىرىگە قارىغاندا، خىتاي تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى ئىران تاشقى ئىشلار مىنىستىرى زەرىفكە مۇنداق دېدى: ئىككى دۆلەت مۇناسىۋىتى ھازىر ئىستراتېگىيەلىك شېرىكلىك دەرىجىسىگە يەتتى. خىتاي ئىران بىلەن بولغان مۇناسىۋىتىنى ئومۇميۈزلۈك تەرەققىي قىلدۇرۇشنى خالايدۇ. ۋاڭ يى تېھراندا كېلىشىم ئىمزالىنىشتىن ئىلگىرى پىرېزىدېنت ھەسەن روھانى بىلەن كۆرۈشكەن. كېلىشىمگە ئاساسەن، خىتاينىڭ ئېنېرگىيە ۋە ئۇل ئەسلىھە قاتارلىق ساھەلەرگە مەبلەغ سېلىشى مۆلچەرلەنمەكتە. روھانى كېلىشىم ھەققىدە مۇنداق دېدى: يادرو كېلىشىمىنىڭ يولغا قويۇلۇشى ۋە ياۋروپا دۆلەتلىرىنىڭ مەسئۇلىيىتىنى ئادا قىلىش جەھەتتە ئىككى دۆلەتنىڭ ھەمكارلىقى ئىنتايىن مۇھىم. ۋۇخەن ۋىرۇسى ۋاكسىنىسىغا كەلسەك، بىز خىتاينىڭ تېخىمۇ كۆپ ۋاكسىنا بىلەن تەمىنلىشىنى ئۈمىد قىلىمىز. نيۇ يورك ۋاقىت گېزىتىنىڭ خەۋىرىگە قارىغاندا، بۇ كېلىشىم خىتاينىڭ بانكا، تېلېگراف، پورت، تۆمۈر يول، سەھىيە ۋە ئۇچۇر تېخنىكىسى قاتارلىق نۇرغۇن ساھەلەرگە 400 مىليارد دوللار مەبلەغ سېلىشنى پىلانلىغان. بۇنىڭ بەدىلىگە خىتاي قەرەللىك ھالدا ئىراندىن نېفىت سېتىۋالىدۇ.